آیت مجید ہے چل اللہ اللہ شریف اپنے آخری پیغمبر نال مخاطب اور آخری پیغمبر اللہ دا مخاطب ہے. جی خالق اکبر نے اپنے پیغمبر نال گل کی تھی. اگر وہ گل سارے تک پہنچانی مقصود نہ ہوتی تو قرآن کی زینت نہ بنتی. یہ گل پیغمبر اعظم نال بہدا اللہ شریف نے کی تھی. لیکن اس گل اللہ نے قرآن کی زینت بنایا. یہ مطلب ہے کہ جی اللہ نے پیغمبر نال گل کی اس گل کے بچ کوئی سارے واسطے ہدایت ہے, ورنہ وہ گل اللہ تو پیغمبر کے درمیان رہ جاتی. اگر اللہ نے پیغمبر اعظم نال گل کی تو قرآن کی زینت اس واسطے بنی ہے کہ اللہ کے پیغمبر کی اس گفتگو چوں امت محمد ہدایت حاصل ہے. تو خالق کائنات نے ارشاد فرمایا میں یس عالم کا ان سے کرنا ہے اے میرے حبیب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, کیا یہ بندے آپ سے پوچھتے ہیں کہ ذوالقرنین کون تھا؟ یہ بندے آپ سے سوال کرتے ہیں کہ وہ ذوالقرنین کون تھے؟ تو قاری فرماتے ہیں کل ان لوگوں سے کہہ دو سلام علیکم من ہو ذکرا, میں تمہیں اس کے تذکرے سے تھوڑا سا تذکرہ سناتا ہوں, زیادہ نہیں اس کے تذکرے میں سے کچھ ذکر تمہیں سناتا ہوں. اور میرے حبیب ان سے کہہ دو انا مکن لہو فی الارض, ہم نے اس ذوالقرنین کو زمین میں قدرت عطا کی تھی. قادر مطلق کہہ رہے ہیں اس کو ہم نے زمین میں قدرت عطا کی تھی. اور خالی فرمان ہے وہ دیا کیا تھا, آتینہ ہمیں کل شیء سببا, ہر شے پر کنٹرول حاصل کرنے کے لیے, ہر شے کو قابو کرنے کے لیے ہم نے ذوالقرنین کو سبب عطا کیے تھے, اسباب مہیا کیے تھے. اور وہ کرتا کیا تھا, فاتبا سببا, وہ ہمارے دیے ہوئے سببوں کی پیروی کرتا تھا, وہ ہمارے دیے ہوئے اسباب کا اتباع کرتا تھا. تشریف فرمانے معززین ممبر اتحاد کی خاطر یہ چھوٹی جی گفتگو جناب نے سن لی کہ آپ سے لوگ پوچھتے ہیں کہ ذوالقرنین کون تھا. حضرت ذوالقرنین کے متعلق مفسر متفق نہیں ہو سکے, کسے آخیا نبی سن, کسے آخیا فرشتہ سن, کسے آخیا وہ ایک بہت بڑے حکمران سن, بادشاہ سن. تو میرا خیال ہے کہ بحث الجھن کی بجائے باب مدینہ تل علم کو پوچھنا چاہیے. امیر المومنین علیہ السلام فرماتے ہیں مت الجھو کہ وہ کون تھا, ہم بتاتے ہیں کہ وہ عبد صالح تھا. اللہ بتا کہ ایک بندہ سی کسی ہدایت لو تو ہم اس کا نتیجہ. حضرت ذوالقرنین کے متعلق چار بندے نے پوری دنیا تے ایک دم حکومت کی تھی, شرق تو لے کے غرب تک, دو کافر نے اور دو مومن نے. جنہیں دو کافر نے حکومت کی تھی وہ بخت نصر تے نمرود ہیں, جنہ دو بندے ہاں پوری دنیا تے مومن ہو کے حکومت کی تھی وہ حضرت سلیمان نبی نے تے اے ذوالقرنین نے. ٹھیک ہے جناب, یہ یاجوج ماجوج کو جنہاں لوگوں یاجوج ماجوج کو جان چھڑائی سی نا, یاجوج ماجوج ایک قوم گزری ہے بڑی ظالم قوم, جڑے فصلوں بھی کھاتے ہیں سن, حیوانوں بھی کھا جاتے سن, انسانوں بھی کھا جاتے سن. آج دے کوئی شے محفوظ ہی نہیں سی یاجوج ماجوج, جویں اج کل داعش ہے, جس دور سے داعش ہے نا, جہاں کو مال محفوظ نہیں, جان محفوظ نہیں, مسئولات محفوظ نہیں, بچے محفوظ نہیں, جان تے عزت بھی محفوظ نہیں, داعش سمجھ اس دور کی داعش. وہ یاجوج ماجوج کو لوگوں کی جان اس ذوالقرنین نے چھڑائی سی. یہ حضرت ذوالقرنین کو بندے آئے, انہیں آ کے پوچھا جناب اس ظالم قوم کا کی کریے, ساری کوئی شہر نہیں چھڑ دے. میں سمجھتا قوم پھر بھی سیاح سے پتا سی کہ انہوں کا علاج کے دیکھو رسالت مہاب جا رہے سن حج تے, نال حاجی کافی موجود سن حج تے جا رہے رسول خدا انسان کی کوئی حال حج کیا حضور نے پہلا آواز نہیں. ایک چڑیا آ گئی, چڑی جنوب سیا نے وہ نبی کے سر سے سواف کرنے لگی. نبی نے پوچھا کی ہے, اس دسیا حضور نے اپنے صحابہ نے کہا میرا چھوٹا جہا بچہ تھوڑے سے کوئی لے کے کٹ ڈوب گیا اپنے بچے کو کھلانے واسطے بہلانے واسطے, تو وہ واپس کرو. چڑی مسکین پہ آتی ہے کہ انہیں بندے اپنے سمجھا چڑو دوستوں کو کہ کسی کے بچے اپنے بچے چپ کرانے لیے کسی کے بچے نہیں روائی دے. وہ بچہ حضور نے واپس کرایا. میری بچوں گل کرنے کا مطلب یہ ہے کہ انہیں کافلا پہ جانا سی حج کی طرف, یہ چڑی تصویر دیکھی ہونی تقریباً ایڈی ہو سکتی تے اتوں سر ایڈا گھوم ہے. یہ مطلب چڑی سے ایڈے اس سر میں سے گل کا پتا سی کہ نبی بچوں آیا. اگر چڑی تھوڑا سا پتا لگ سکتا ہے کہ ایک جانور پتا لگ
ਲੱਗ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਵਿੱਚੋਂ ਨਬੀ ਹੈ ਤੇ ਇਹ ਵਿੱਚੋਂ ਹਾਦੀ। ਇਹਦਾ ਉਸ ਕੌਮ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਸਾਡੀ ਇਹਨਾਂ ਯਾਜੂਜ ਮਜੂਜ ਕੋਲੋਂ ਜਾਨ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਨੇ ਛੁੜਾ ਲਈ। ਇਹ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਦੇ ਮੁਤਲਕ ਕੁਰਾਨ ਚ ਆਇਤ ਜਿਹੜੀ ਮੈਂ ਪੜ੍ਹੀ, ਇਨਾ ਮਾ ਵਲੀਯੁਲਲਾਹ ਇਨਾ ਮਾ ਯੁਰੀਦੁਲਲਾਹ ਫਮਨ ਹਾਜਕ ਫੀ ਮਿਨ ਬਾਦ ਮਾ ਜਾ ਕਮ ਲਗੀ ਇਲਮੀ। ਜਦੋਂ ਅਸੀਂ ਮੌਜੂ ਰੱਖਦੇ ਹਾਂ ਤਾਂ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਵੀ ਹੁਣ ਵਲਾਇਤ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਹੁਣ ਤਹਾਰਤ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਹੁਣ ਰੋਜ਼ੀਆਂ ਵਾਲੀ ਗੱਲ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪਹਿਲਾਂ ਯਕੀਨ ਦਵਾਉਣਾ ਕਿ ਦੋ ਆਇਤਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹੀਆਂ ਨਾ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਉਸੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਨੇ ਜਿਹਦੇ ਚੋਂ ਦੂਜੀਆਂ ਆਇਤਾਂ ਅਸੀਂ ਪੜ੍ਹ ਲੈ। ਇਹਨੂੰ ਵੀ ਉਹਦੀ ਤਵਜੋ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਨਾ ਪੈਣਾ। ਕੁਰਾਨ ਦੀ ਕੋਈ ਐਸੀ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਫਜ਼ੂਲ ਆਈ ਹੈ, ਹਦਾਇਤ ਲੈ ਕੇ ਆਈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਇਹ ਹਜ਼ਰਤ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਨੇ ਜਾਨ ਛੁੜਾਈ ਸੀ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਕਿਵੇਂ ਜਾਨ ਛੁੜ ਸਕੀ? ਹਜ਼ਰਤ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇੱਕ ਦੀਵਾਰ ਲੋਹੇ ਦੀ ਬਣਾਉਂਦੇ ਹਾਂ ਜਿਹਨੂੰ ਇਹ ਪਾਰ ਵੀ ਨਾ ਕਰ ਸਕਣ, ਉੱਤੋਂ ਦੀ ਵੀ ਨਾ ਆ ਸਕਣ ਤੇ ਸੁਰਾਖ ਵੀ ਨਾ ਕਰ ਸਕਣ। ਲੋਹਾ ਗਾਲ ਕੇ ਦੀਵਾਰ ਬਣਾਉਂਦੇ ਹਾਂ, ਉੱਤੇ ਫਿਰ ਪਿੱਤਲ ਗਾਲਾਂਗੇ, ਤਾਂਬਾ ਗਾਲਾਂਗੇ, ਉਹ ਪਾਵਾਂਗੇ, ਇਤਨੀ ਮਜ਼ਬੂਤ ਦੀਵਾਰ ਬਣਾਵਾਂਗੇ ਕਿ ਇਹਨਾਂ ਕੋਲ ਜਾਨ ਤੁਹਾਡੀ ਛੁੱਟ ਜਾਏਗੀ। ਇਹ ਨਬੀ ਨੇ ਕੰਮ ਦੱਸਿਆ, ਦਮ ਨਹੀਂ ਦੱਸਿਆ। ਨਮਾਜ਼ ਫਜਰ ਤੋਂ ਬਾਅਦ 40 ਦਿਨ ਸੂਰਾ ਵਾਕਿਆ ਪੜ੍ਹ, ਉਹ ਆਦਾ ਕੋਈ ਧਾਗਾ ਸ਼ਾਗਾ ਕਰ ਦਿਓ, ਮੈਨੂੰ ਕਿਹੜੀ ਮੁਸੀਬਤ ਚ ਪਾਉਣਾ। ਅਸਲ ਚ ਗੱਲ ਹੈ ਬੰਦੇ ਨੂੰ ਕੋਈ ਸੈਰ ਪਸੰਦ ਨੇ, ਉਹ ਸਮਝਦੇ ਨੇ ਕੋਈ ਦਮ ਬਾਬਾ ਜੀ ਕਰੋ, ਕੋਈ ਫੂਕੋ, ਕੋਈ ਪਾਣੀ ਦਮ ਕਰਕੇ ਦੇ ਦਿਓ, ਮੈਂ ਹੁਣ ਸਵੇਰੇ ਉੱਠ ਕੇ ਪਹਿਲਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਂ ਅਤੇ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਸੂਰਾ ਵਾਕਿਆ ਪੜ੍ਹਾਂ, ਮੈਂ ਤਾਂ ਹਿਸਾਬ ਨਾਲ ਮੁਸੀਬਤ ਨੂੰ ਫੜ ਦਿੱਤਾ। ਰਿਜ਼ਕ ਦੇ ਹੋਰੇ ਬਦਨਾ ਕਿੰਨੀ ਬਦਨਾ, ਮਤਲਬ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਦੀ ਆਦਤ ਪਾ ਜਾਓ, ਸਵੇਰੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੀ ਆਦਤ ਪਾ ਜਾਓ, ਮੈਂ ਕਿਹੜੀ ਮੁਸੀਬਤ ਨੂੰ ਫੜਿਆ ਜਾ ਰਿਹਾ। ਹਜ਼ਰਤ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਨੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਕਿ ਦਮ ਜ਼ਰੂਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਦੀਵਾਰ ਬਣਾਉਣੀ ਜੀ, ਲੋਹੇ ਦੀ ਦੀਵਾਰ ਬਣਾਉਣੀ ਹੈ, ਲੋਹਾ ਗਾਲ ਕੇ। ਤੇ ਲੋਹਾ ਵੀ ਉਦੋਂ ਗਾਲਣ ਦਾ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ ਜਦੋਂ ਇਤਫਾਕ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਣਦੀ। ਲੋਹਾ ਗਾਲ ਕੇ ਤੇ ਦੀਵਾਰ ਬਣਾਉਣੀ ਹੈ, ਉੱਤੇ ਉਹਦੇ ਤਾਂਬਾ ਵੀ ਪਾਉਣਾ ਤੇ ਬਹੁਤ ਬੜੀ ਦੀਵਾਰ ਬਣਾਉਣੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸਰਕਾਰ ਲੋਹਾ ਕਿੱਥੋਂ ਲੱਭਣਾ? ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਪਹਾੜ ਦੇ ਅੰਦਰ ਹੈ ਉਹ ਵੀ ਮੈਨੂੰ ਇਲਮ ਹੈ, ਜਿੱਥੋਂ ਤਾਂਬਾ ਲੱਭਣਾ ਉਸ ਪਹਾੜ ਦਾ ਵੀ ਮੈਨੂੰ ਇਲਮ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਰੀਰ ਲੋਹੇ ਨੂੰ ਕੱਟਦਾ ਹੈ ਉਹ ਪਹਾੜ ਕਿਹੜੇ ਸੀ ਉਹ ਵੀ ਮੈਨੂੰ ਇਲਮ ਹੈ, ਇਹਨੂੰ ਗਾਲਣਾ ਕਿਵੇਂ ਹੈ ਇਹਨੂੰ ਮੈਨੂੰ ਇਲਮ ਹੈ, ਬੰਦੇ ਉਸ ਗਰਮ ਲੋਹੇ ਤੋਂ ਬਚਣੇ ਕਿਵੇਂ ਨੇ ਉਹ ਵੀ ਮੈਨੂੰ ਇਲਮ ਹੈ। ਜਿਹੜਾ ਇੰਨਾ ਇਲਮ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਨਾ ਉਹਨੂੰ ਜ਼ੁਲਕਰਨੈਨਾਂ ਦੇ ਨੇ, ਕੁਰਾਨ ਤੇ ਮੇਰੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਅਲਕਾਬਾਤ ਵਿੱਚ ਅਬੂ ਸਬਦੈਨ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਤੇ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਕੌਮਾਂ ਨੂੰ ਫਿਕਰ ਨਹੀਂ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਐਸੇ ਰਹਿਨੁਮਾ ਮੌਜੂਦ ਹੋ। ਤੁਸੀਂ ਕੁਝ ਫਰਮਾ ਲਈ, ਹਜ਼ਰਤ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਨੇ ਪੂਰੇ ਵਰਲਡ ਤੇ ਹਕੂਮਤ ਕੀਤੀ ਸ਼ਰਕ ਤੋਂ ਲੈ ਕੇ ਗਰਬ ਤੱਕ। ਉਹਨੇ ਬੰਦੇ ਆ ਕੇ ਪੁੱਛਦੇ ਸਨ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਸੁਣਾਓ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਸੁਣਾਓ। ਮੈਨੂੰ ਬੰਦੇ ਪੁੱਛਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਸਿਰਫ ਮੂਸਾ ਦੀ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਕੀ? ਮੂਸਾ ਦੇ ਸਲਾਮ ਦੀ ਮਾਂ ਦੇ 7-8 ਨਾਂ ਨੇ ਤਫਸੀਰਾਂ 'ਚ, ਮੇਰੀ ਪੰਜਾਬੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਆ? 7-8 ਨਾਂ ਨੇ ਤਫਸੀਰਾਂ 'ਚ, ਮੈਂ 7-8 ਨਾਂ ਦੱਸ ਦਿੰਦਾ ਸਰ। ਉਹ ਬੰਦੇ ਅੰਦਰ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਦੱਸ, 7-8 ਨਾਂ ਦੇ ਇੱਕ ਹੁੰਦਾ ਜਾਂ ਦੋ ਹੁੰਦੇ ਨੇ ਕਿ ਇਹਨੇ ਨਾਂ ਕਿੱਥੋਂ ਆਏ? ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਜਿੰਨੇ ਡੱਬੇ ਨੇ ਮੈਂ ਦੱਸ ਦਿੱਤੇ ਨੇ। ਉਹ ਮੈਂ ਆਪਣੇ ਉਸਤਾਦ ਮੁਕਰਮ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਇੱਕ ਦਫ਼ਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਉਂ ਨਾ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਦੀ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਕੀ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਤੂੰ ਕਿਆ ਕਰਿਆ? ਮੈਂ ਕਿਹਾ ਬੰਦੇ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਦੱਸ ਉਹਨੂੰ ਜਿਹੜੇ ਲਿਖੇ ਤਸਵੀਰ 'ਚ ਮੈਂ ਦੱਸੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਕ ਦੱਸੋ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵਾਹ ਇੱਕ ਕੋਈ ਸਾਨੂੰ ਲੱਗਦਾ ਇਹ 7-8 ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਵੀ ਫਿਰ ਬੰਦੇ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕੀ? ਇਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਆਮਿਰ ਨੇ ਕਿ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਦੀ ਵਾਲਦਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਵਜ਼ੀਫਾ ਕੀਤਾ ਜਾਏ ਨਾ ਬਿਰਦ ਕੀਤਾ ਜਾਏ ਤੇ ਠੀਕਰੀਆਂ ਸੋਨਾ ਬਣ ਜਾਂਦੀਆਂ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੂਸਾ ਦੀ ਮਾਂ ਨਾਲ ਗਰਜ ਨਹੀਂ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਦਾ ਸਲਾਮ ਦੀ ਵਾਲਦਾ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ। ਇਹ ਸਿਰਫ ਦੌਲਤਮੰਦ ਹੋਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਰਾਤੋ ਰਾਤ ਅਮੀਰ ਹੋਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਦੀ ਵਾਲਦਾ ਨਾਲ ਕੋਈ ਗਰਜ ਨਹੀਂ। ਆਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਨਾ ਹਜ਼ਰਤ ਸੂਰੇ ਖੁਦਾ ਤੋਂ ਕਿ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਸੁਣਾਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਿ ਜ਼ੁਲਕਰਨੈਨ ਨੇ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਹਕੂਮਤ ਕੀਤੀ ਹੈ, ਇਹ ਵਿੱਚੋਂ ਖੁਲੀਆ ਪਹਿਲਾਂ ਕਰਦੇ ਸਨ ਤਾਂ ਕਿ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਅਸੀਂ ਹਕੂਮਤ ਕਾਇਮ ਕਰ ਸਕੀਏ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜਨਾਬ। ਉਹ ਜਿਹੜਾ ਖੁਲੀਆ ਹੈ ਉਹ ਕੁਰਾਨ 'ਚ ਮੌਜੂਦ ਹੈ ਤੇ ਉਹ ਮੈਂ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਜਨਾਬ। ਹਕੂਮਤ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਜੀ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ, ਰੌਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਕੁੜੀਆਂ ਕੁਰਾਨ 'ਚ ਪੜ੍ਹਨਾ। ਅਸਾਂ ਵੀ ਕੁਰਾਨ ਨੂੰ ਕੁਲਾਂ 'ਤੇ ਹੀ ਪੜ੍ਹਿਆ, ਕੁੜੀਏ 'ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਪੜ੍ਹਿਆ।
ਬਈ ਕੁੜੀਆਂ ਤੇ ਕੁਰਾਨ ਚ ਆਏ ਨੇ, ਲਿਖੇ ਨੇ ਕੁਰਾਨ ਚ ਕੁੜੀਆਂ ਲਿਖੇ ਆ, ਇਸ ਵੇਲੇ ਦਾਸ਼ ਤੋਂ ਡਰ ਆ ਰਿਹਾ ਬੰਦਿਆਂ ਨੂੰ। ਸਾਡੀ ਇਹ ਹਾਲਤ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਫੜਿਆ ਇੱਕ ਬੰਦਾ ਇੰਡੀਆ ਦਾ ਬਕਾਇਦਾ ਫੜੇ ਤੇ ਖੁੱਲ ਕੇ ਵੱਡੇ ਲੋਕ ਇਹ ਨਹੀਂ ਬਿਆਨਦੇ ਅਸਾਂ ਫੜੇ, ਇਸ ਸਮਝੋ ਜਿਵੇਂ ਵੱਡਾ ਸਾਰਾ ਬਦਮਾਸ਼ ਕੋਈ ਹਵਾਲਦਾਰ ਫੜ ਲਵੇ ਤੂੰ ਮਗਰੋਂ ਪਤਾ ਲੱਗੇ ਵੀ ਇਹ ਬੜਾ ਵੱਡਾ ਬਦਮਾਸ਼ ਹੈ, ਜੇ ਉਹਨੂੰ ਛੱਡ ਕੇ ਆਉਂਦਾ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਫੜਿਆ ਜਾਣਾ ਸੀ। ਇਸ ਵੇਲੇ ਸੂਰਜ ਬਣੀ ਹੈ ਕਿ ਨਾ ਬੰਦਾ ਦਾਸ਼ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਅੱਖਾਂ ਪਾ ਪਾਉਂਦੇ ਨੇ, ਨਾ ਇੰਡੀਆ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਅੱਖਾਂ ਪਾ ਪਾਉਂਦੇ, ਨਾ ਇਸਰਾਇਲ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਅੱਖਾਂ ਪਾ ਪਾਉਂਦੇ। ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ੋ, ਜਿੰਨਾ ਇਤਿਹਾਦ ਈਰਾਨ ਤੇ ਸ਼ਾਮ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਬਣਿਆ ਇੰਨਾ ਇਸਰਾਇਲ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਬਣਦਾ। ਅਸਲ ਗੱਲ ਕੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਪੀਆਂ ਪੈਂਦੀਆਂ। ਕੁਰਾਨ 'ਚੋਂ ਰਾਜ਼ ਮੌਜੂਦ ਹੈ, ਜਿਸ ਰਾਜ਼ ਦੀ ਬੁਨਿਆਦ 'ਤੇ ਦਾਇਸ਼ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਅੱਖਾਂ ਪੈ ਸਕਦੀਆਂ ਨੇ। ਤਾਲਿਬਾਨ ਕੋਲ ਡਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਰੌਲਾ ਹੀ ਕੋਈ ਕੁੜੀਆਂ ਹੋ ਜਾਂਦੇ ਆ, ਲੇਕਿਨ ਉਹਦਾ ਇਸਤੇਮਾਲ ਜਿਹੜਾ ਉਹ ਬੰਦੇ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਈਜ਼ੀ ਵੇਲ ਲੱਭਦੇ, ਈਜ਼ੀ ਵੇਲ ਲੱਭਦੇ ਇਸਤੇਮਾਲ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਚਾਹ ਹਰ ਘਰ ਬਣਦੀ ਹੈ ਤੇ ਸਵਾਦ ਇੱਕੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਬੋਲੋ ਯਾਰਾ, ਚਾਹ ਨਹੀਂ ਬਣਦੀ, ਕੀ ਵਿੱਚ ਪੈਂਦਾ? ਪੱਤੀ, ਚੀਨੀ, ਦੁੱਧ ਤੇ ਪਾਣੀ ਥੱਲੇ ਅੱਗ ਬਣਦੀ, ਚਾਹ ਬਣ ਜਾਂਦੀ। ਹਰ ਘਰ ਦਾ ਸਵਾਦ ਵੱਖਰਾ ਕਿਉਂ ਹੈ? ਜਿਹੜੇ ਘਰ ਸਵਾਦ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਵਿੱਚ ਤਰੇਕ ਪਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਘਰ ਸਵਾਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਪੱਤੀ ਤਾਂ ਪਿੱਪਲ ਦੇ ਪੱਤੇ ਪਾਉਂਦੇ ਨੇ। ਕੀ ਗੱਲ ਹੈ, ਸਿਰਫ ਹੱਥ ਦਾ ਫਰਕ ਹੈ, ਹੱਥ ਦਾ ਫਰਕ ਹੈ। ਹਰ ਦੁਕਾਨਦਾਰ ਦਾ ਹੱਥ ਵੱਖਰਾ ਹੈ, ਹਰ ਘਰ ਦਾ ਹੱਥ ਵੱਖਰਾ ਹੈ। ਓਏ ਨੁਸਖਾ ਓਏ ਹੱਥ ਵੱਖਰਾ ਹੈ। ਇਹ 40 ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਖੈਬਰ ਚ ਨਬੀ ਨੇ ਨੁਸਖਾ ਨਹੀਂ ਸੀ ਬਦਲਿਆ, ਹੱਥ ਬਦਲਿਆ ਸੀ। ਕੱਖ ਨੀ ਉਸ ਕੀਤਾ ਤੇ ਇਹਨੂੰ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਜੇ ਰਹਿ ਜਾਏ, ਅਜੇ ਰਹਿ ਜਾਏ, ਅਜੇ ਰਹਿ ਜਾਏ। ਨੁਸਖਾ ਉਹੀ ਹੈ ਯਾਰ, ਫੌਜ ਵੀ ਉਹੀ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਕੀ ਖਿਆਲ? ਫੌਜ ਉਹ ਅਸਲਾ ਵੀ ਹੋਈ ਹੈ, ਜਹਾਜ਼ ਵੀ ਹੋਈ ਨੇ, ਕੈਪਟਨ ਸਾਰੇ ਹੋ ਨੇ, ਮੇਜਰ ਸਾਰੇ ਹੋ ਨੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਸੌਜ ਨਹੀਂ ਬਦਲੀ ਦੀ, ਜਰਨੈਲ ਬਦਲੀ ਦੇ, ਇਹ ਜਰਨੈਲ ਬਦਲਦਾ। ਹੁਣ ਫੜੇ ਜਾਂਦੇ ਨਾ, ਹੁਣ ਹਰ ਬੰਦਾ ਦਾ ਫੜੋ, ਹਰ ਬੰਦਾ ਦਾ ਫੜੋ, ਹਰ ਬੰਦਾ ਦਾ ਫੜੋ। ਇਹਦਾ ਲਾਹੌਰ ਧਮਾਕਾ ਹੋਇਆ ਤੁਹਾਡੇ ਖਿਆਲ ਦੇ ਮੁਤਾਬਕ? ਸਾਡੇ ਤਾਂ ਬੜੇ ਧਮਾਕੇ ਹੋਏ ਨੇ ਤੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਸਨ ਕਿ ਤੁਸੀਂ ਨਾ ਮਾਤਮ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਕਰੋ। ਹਜ਼ਰਤ ਰਹਿਮਾਨ ਮਰ ਕੇ ਹੀ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਕਿ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੋ ਤੇ ਧਮਾਕੇ ਨਾ ਹੋ, ਤੁਸੀਂ ਸਾਹਬਾ ਕਰਾਮ ਦੀ ਤਜ਼ੀਮ ਕਰੋ ਤੇ ਧਮਾਕੇ ਨਾ ਹੋ, ਤੁਸੀਂ ਅਜ਼ਵਾਜੇ ਰਸੂਲ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰੋ ਤੇ ਨਾ ਤੁਹਾਡੀ ਧਮਾਕੇ ਨਾ, ਤੁਸੀਂ ਹਾਜ਼ਰੀ ਹੋ, ਹਰ ਦਿਨ ਹਾਜ਼ਰੀ ਆ ਛੱਡ ਦਿਓ ਧਮਾਕਾ ਤੁਹਾਨੂੰ। ਜੇ ਕਿਸੇ ਸੁਣੀ ਦਾ ਧਮਾਕਾ ਹੋਵੇ ਤਾਂ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਦੀ ਕਬਰ ਨਾ ਪੂਜੋ ਤੇ ਨਾ ਧਮਾਕਾ ਹੋਵੇ, ਤੁਸੀਂ ਨਾ ਮਿਲਾਦ ਦੀਆਂ ਬਿਰਤਾਂ ਕਰੋ ਤੇ ਨਾ ਧਮਾਕਾ ਹੋਵੇ, ਤੁਸੀਂ ਨਾ ਪਹਾੜੀਆਂ ਬਣਾਓ ਫੱਕ ਦੀਆਂ ਤੇ ਨਾ ਤੁਸੀਂ ਰੇਤੀਆਂ ਤੇ ਨਾ ਤੁਹਾਡੇ ਧਮਾਕੇ ਹੁੰਦੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਸ਼ੀਆਂ ਸੁਣੀਆਂ ਵੀ ਧਮਾਕੇ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ ਸਨ ਲੋਕਾਂ ਵਜ੍ਹਾ ਦੱਸੀਏ, ਇਹ ਨਾ ਕਰੋ, ਇਹ ਨਾ ਕਰੋ, ਇਹ ਨਾ ਕਰੋ। ਹੁਣ ਤੂੰ ਕੁਰਾਨ ਚੁੱਕ ਕੇ ਦੱਸ ਕਿ ਉਸ ਪਾਰਕ ਵਿੱਚ ਬੱਚੇ ਆਈਸਕ੍ਰੀਮ ਪੈ ਖਾਂਦੇ ਸਨ ਕਿ ਹਾਜ਼ਰੀ ਪੈ ਖਾਂਦੇ ਸਨ? ਉੱਥੇ ਬੀਬੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਸਨ ਮਿਲਾਦ ਦੀਆਂ ਪੜ੍ਹਦੀਆਂ ਸਨ, ਸ਼ੀਆਂ ਸੁਣੀਆਂ ਤੂੰ ਇਸ ਗੱਲ 'ਤੇ ਦੱਸ ਰਿਹਾ ਤੁਹਾਡਾ ਕਸੂਰ ਹੈ, ਤਾਂ ਤੁਸੀਂ ਮਤਲਬ ਇਹ ਕਸੂਰ ਕਿਹਦਾ? ਕੀ ਕਰਦੇ ਸਨ? ਘੋੜਾ ਨਿਕਲਿਆ ਸੀ, ਅਲਮ ਨਿਕਲਿਆ ਸੀ, ਮਿਲਾਦ ਦਾ ਜਲੂਸ ਨਿਕਲਿਆ ਸੀ, ਕੀ ਕਰਦੇ ਸਨ? ਮੈਂ ਸ਼ੀਆ ਸਨ, ਸੋਨੇ ਸਨ, ਹੋ ਗਿਆ ਨਾ ਧਮਾਕਾ। ਹੁਣ ਜੇ ਮੇਰੀ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆਈ ਉਹ ਮੈਂ ਦੱਸ ਦਿੱਤਾ, ਗੱਲ ਅਲਮ ਅਤੇ ਜਲੂਸ ਦੀ ਨਹੀਂ, ਜ਼ਿਹਨ 'ਚ ਯਜ਼ੀਦ ਦੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਮਝਦੇ ਨੇ ਕਿ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਤਕਰੀਰ ਬੜੀ ਸਖ਼ਤ ਕਰਦੇ ਸਨ, ਇਹ ਬੱਚੇ ਕਿਹੜੀ ਤਕਰੀਰ ਪਕੜਦੇ ਸਨ? ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਤਕਰੀਰ ਬੜੀ ਸਖ਼ਤ ਕਰਦੇ ਸਨ, ਇਹ ਝੂਲੇ ਪੈ ਝੂਲਦੇ ਸਨ, ਬੱਚੇ ਕਿਹੜੀ ਤਕਰੀਰਾਂ ਪਕੜਦੇ, ਮਾਵਾਂ ਕਿਹੜੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਪਕੜਦੇ ਸਨ? ਮੈਨੂੰ ਬੰਦਾ ਆਉਂਦਾ ਪੰਜਾਬੀ 'ਚ ਆਉਂਦਾ ਸਖ਼ਤ ਇੱਕ ਹੀ ਰੌਲਾ ਹੈ, ਮੈਂ ਪੰਜਾਬੀ 'ਚ ਇੱਕੋ ਹੀ ਗੱਲ ਬਣਦੀ ਹੈ, ਸ਼ਾਇਦ ਮੇਰੀ ਸਰਾਇਕੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਪੰਜਾਬੀ ਮੈਨੂੰ ਆਉਂਦੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਸਿਰਫ਼ ਇੱਕ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆਉਂਦੀ ਹੈ, ਕੁੱਤੇ ਨੂੰ ਚੂਚੇ ਖਾਣ ਦੀ ਆਦਤ ਪੈ ਜਾਏ ਕਿਸੇ ਦਾ ਨਾ ਬੱਚਾ ਆਪਣੇ ਖਾ ਜਾਂਦਾ। ਮਾਰੋ ਸਾਡਾ ਵੀ ਖਾ ਗਿਆ, ਸਾਡਾ ਵੀ ਖਾ ਗਿਆ, ਸਾਡਾ ਵੀ ਖਾ ਗਿਆ, ਹੋਰ ਵੀ ਖਾ ਗਿਆ।
ਕੁਲੀਆ ਐ ਕੁਲੀਆ ਕੁਲੀਆ ਉਹਨੇ ਕਿਉਂ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਆਤੈਨਾਹੁ ਮਿਨ ਕੁਲ ਸ਼ੈਇਨ ਸਬਬਾ ਹਮਨੇ ਉਸਕੋ ਸਬਬ ਦਿਏ ਥੇ ਔਰ ਵੋ ਸਬਬੋਂ ਕੀ ਪੈਰਵੀ ਕਰਤਾ ਥਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕੁਰਾਨ ਚੋਂ ਕੁਲੀਆ ਮਿਲ ਗਿਆ ਤਲਾਵਤ ਕਰਨਾ ਔਰ ਹਿਫਜ਼ ਕਰਨਾ ਔਰ ਕੁਲੀਆ ਕੱਢ ਕੇ ਅਮਲ ਕਰਨਾ ਔਰ ਹੁਣ ਅਮਲ ਕਰ ਹੁਣ ਖੈਰ ਹੋ ਜਾਏ ਰੌਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਜਾਣਦੀ ਹੈ اور وہ سبب کی پیروی کرتا تھا یہ مطلب قرآن چو کلیا مل گیا بہت سونی گل جب اللہ کسی نے کوئی سبب عطا کرے وہ پیروی کری دیے ان یوں یوں نہیں کر جن اللہ سبب آخر سبب اللہ سبب جن قرار دے دے اردو ترجمہ کرا کے پاکستان چ دے دینے ہر حاجی وہ میں جو حاجی کیتا وہی لے کے آیا سا ہوں بھی کوئی حاجی جائے گا تو دے دینے ہر سال وہ پڑھے جا بندے اہل حدیث مسلک اختیار کر کے اس ترجمہ تشریف لے جاتے جہاں وہاں ترجمہ کرتے ہیں ہر سال گفٹ کرتے ہیں پاکستان کے حاجی تے ہر سال میں کسی نہ کسی حاجی کو آنا جہاں تو لے کے آیا تازہ وہ لگتا ہے مینو ایک حاجی کا مولوی تو پچھلے سال بھی لیا سی میں کیا تے ہر سال کی کرنا میں کہ ہر سال سعودی عرب والے کا ترجمہ تشریف ہر سال اور کبھی نہ کہ اجے مباہلے جو ہی پانچ بھی پھیل ہے مہربانی کر کے محفوظ جگہ رکھ لو سبب نال بحث ہولی بولو سبب نال بحث سبب ایسے وسیلے کو کہتے ہیں سبب ایسے وسیلے کو کہتے ہیں جس کو حصول مقصد کے لیے استعمال کیا مقصد کو حاصل کرنے کے لیے جس وسیلے اور ذریعے کو استعمال کیا جائے اسے سبب کہتے ہیں ہوں میں بچوں کو سمجھا رہا ہوں بندے اندر مولوی تقریر کر گیا سان سے کچھ سمجھ نہیں آئی آ جاتی ہے سمجھ کو کبوتر باز بھا کبوتر باز جرا سکولے نہیں گیا وہ سمجھا رہنا ہے کوٹھے تو کبوتر بیٹھا ہوئے تو کبوتر باز دھوپے بہ رہے سامنے اپنے کبوتر دے ان جا کے آخو آ کے روٹی کھا لے تو آدھا دفاع ہو جائے وہ آخو بچہ دھوپے بہ رہے ہیں وہ آدھا میرا کبوتر بیٹھا تیرا ہو گیا پھڑتا کیوں ہے وہ آتا چاچا سات جڑ کے بیٹھا ہے اتنے پاؤڑی کوئی نہیں کوئی سبب لگے تو پھڑا بچے بھی سمجھ گئے حصول مقصد کے لیے جس کو استعمال کیا جائے وسیلے کو اس کو سبب کہتے ہیں ایتھے سب دکھ لگتا ہے پھر دسیا نے لوگ آدھے پھر مزاق کرتے ہیں مزاق والی گل نہیں ایک ان پڑھ بندہ پتا لگ گیا یار کبوتر بال نو پتا لگ گیا اور بغیر سبب تے وسیلے تو اور کبوتر نہیں پھڑیا جاتا تو کس طرح چوکے اللہ نو بغیر سبب منوانا چاہتا ہے کہ میں ایک منوانا چاہتا ہے نا میں ایک
ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮੈਂ ਇੱਕ ਮਨਵਾਣਾ ਵੀ ਸਾਨੂੰ ਹੈ ਤੇ ਸਾਨੂੰ ਕਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ ਓਏ ਮੈਂ ਇੱਕ ਉਹ ਸਾਨੂੰ ਅੰਦਾ ਆਖੇ ਓਏ ਬੰਦੇ ਮੈਂ ਇੱਕ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮੈਂ ਇੱਕ ਹੁਣ ਸਬਬ ਸਮਝਾਵਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਆਉਂਦਾ ਕੁੱਲ ਹੋ ਬੰਦਾ ਹੋ ਆਹ ਤੂੰ ਇਨਸੇ ਕਹਿ ਦੇ ਕਿ ਅੰਦਾ ਹੈ میں خون آ بے عزت ہو گئے گھر کے بھی بے عزت ہو گئے وہ بھی حرام موت یہ بھی حرام موت جے کوئی آیا تو سب کر ہی آنا فکر دیکھو سر مہربانی فرماؤ کوئی رسم لگنا کوئی لڑا نہیں جب آیا سب کر آنا تو پھر وہ لے کے آئے گے آخر آنا ہے آنا بھائی کوئی آنا سارے اتنے ہی اسے راہ آنا ہے تھی توجہ فرما وقت سایا نہ تمہیں پتا ہے کہ تقریر ہوں پھر میں شاید تو نہیں آپ سارے گھنٹے میں ایک منٹ پڑھ میں تو اُنہیں ٹائم لایا جی مہربانی دیکھو نا جی سر پھر وہ سارے وہ ایک ملکہ اللہ عطا کرتا ہے اس طرح ہو جائے تو پھر سانوں پھر نہیں اللہ ملکہ عطا کیتا تو ہاں تو ٹائم لانا میرے شکریہ کے بغیر یہ تھوڑا جہا ٹائم زیادہ نہیں کی میں کر رہے سن ہاں محبت والے کوئی لوگ ہوتے ہیں محبت ہی لوگ کڑک والی گولیاں کھا جائیں تو مر جاتے ہیں حرام موت مر گئے ہر پڑھیا لکھا بندہ آتا ہے حرام موت مر گئے حرام موت مر گئے حرام موت مر گئے کئی چیز ایسے دل والے ہوتے ہیں وہ کی جاتے ہیں آ جڑے ناکام محبت نہ کیتی ہوئی زندگی تے کدھرے کامیابی نہیں ہوئی ہوتی وہ پھر انہیں دھواں خود خوشی والے نکل جاتے نہیں بھائی انج نہ آخو شاباش تیرے جانے عشق تے پاہر اے علم دا نشان ہے تے اے قرآن اے سید بیٹھے نے علماء بیٹھے نے تے ناصر عباس شہید ادا نام کام انہاں دی مجلس ہے میں تینوں ایک گل دساں دنیا دا ہر عاشق بے وقوف ہے سوائے عاشق حسین مشوق بخار ہو جائے تو بندے عشق چھڈ چھڑ دین میں تینوں خاندان دسا جنہ اللہ جنہ چ عیب نہیں رکھیا اے بیبیاں واسطے بازار وکھرے لائے جاندے نے اے جمعہ بازار ہے پیر اس کراندے نے تیاں نے اج بیبیاں دا دین تے اج بندیاں دا دین تاں کہ اس کو مستورات کا انتظام کیا جاتا ہے الگ اسی الگ بیٹھے ہیں مستورات الگ بیٹھے کئی بار اس بھی اس طرح ہوتے ہیں بھائی اتنے آج بیٹیاں جان گیا پارکوں میں انتظام ہے کہ فیملی ڈے ہو رہا ہے تو میرے بندے کا ڈے ہو رہا ہے یہ مطلب ہے کچھ نہ کچھ درمیان چ ہے نا فاصلہ یعنی انہوں نے مسائل بھی الگ ہیں سارے مسائل بھی الگ ہیں ادھر ویکھے تو میں تم جب نہ آخا قرآن تو میرے دوے ہاتھ میں ایک خاندان ایسا ہے جیسے مردہ نال میں بھی کسی طرح تو جائز ہے میری بیٹی بھی کرے اللہ فرمائے کل میرے حبیب سے بھی کہہ دے ان کل تم تو ہی کل اللہ اگر یہ اللہ سے محبت کرنا چاہتے ہیں
دن چاہتے ہیں سباب نال بحث نہیں کری کی میں کیا سباب نال بحث تین دن بلال نو مالک مارتا رہا تھا چوتھے دن بلال نو پوچھنے لگا اللہ کنے نے اس کا ایک دیکھے کدھر اس کا نہیں دیکھنا چاہنا ہے اس کا نہیں کدھر سمجھے یا دار اس کا نہیں سمجھ نہیں ہوتا سمجھنا چاہنا ہے اس کا نہیں اس کا مار کیوں کھانا ہے اس کا محمد تے اعتبار دی وجہ اس کا کیوں محمد نے آخیا اللہ ایک دن تو پکا ہی ہو گیا اوے کوئی کوئی گل تے کر نہ ہو دے نال حضرت بلال نے پلک تے پھڑا بکواس نہ کر جس سبب نہ جائے اس سے بحث نہیں کی واہ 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 مہربانی لو جناب سبب میں دوسرا قران چھوڑوں حضرت سموئیل کے نبی اور تقریر ہو سکتی حضرت سموئیل ایک نبی گزرے دوسرے بارے تے آخر میں کچھ ذکر ہے کسے وی ٹائم لگا تے پڑھ لے بیٹھ حضرت سموئیل 70,000 to 80,000 کا صحابی سی انہاں آکھیا کو بادشاہ مقرر کر کمانڈر کو مقرر کر حضرت تالوت نو حضرت سموئیل نے کمانڈر منتخب کیتا تے فرمایا جا کے لڑو انہاں آکھیا سارے ساڈے سر چڑھ گئے ساڈے کول قصور کی ہو گیا اوڑا قصور ہو گیا نا او قران چ دیوبندی آر میں دین لکھے پہلا میں آیت پڑھوں اللہ فرمایا ان یاتیکم الطاغوت فیہ سکینہ ایک صندوق ہوتا تھا تمہارے پاس جس کے اندر سکون تھا صندوق ہی تم سے گم ہو گیا ہے تو ظاہر ہے تم ذلیل ہی ہو گے نا تو ابھی ذلالت کی وجہ کہ تمہارے کو میں صندوق کھولے وہ صندوق دے متعلق صندوق سی جی اودے وچ اسلحہ نہیں سی کیمیائی ہتھیار نہیں سن ماشاءاللہ وچ کی سی جی اے دیوبندی یار تم سنو گے تو مجلس مکمل ہو جائے گی وہ فرمان میں ایک تابوت تھا صندوق تھا بنی اسرائیل میں چلا آتا تھا اس میں اس لفظ کا سوال صرف دیوبندیاں دے کرم چوں نکلن دی وجہ تو ویسے ساڈے کار حال شاہ ہے سانوں پتہ ہے کیڑا وہ سوال ہے نا انہاں دے منہ چوں انہاں دے کرم چوں نکلا ہے وہ فرما دے صندوق میں تبرکات تھے بھائی کیا بات ہے اس صندوق میں تبرکات تھے حضرت موسیٰ اور ہارون کے تبرکات تھے تبرکات ہے تبرک دی جمع جی تسی تے میں نہیں تبرک نہیں جانتے تے کیڑا جانے تبرک مٹیریل نال نہیں بنتا ورنہ شادی دے چاول دی تبرک ہوندا شادیاں تے مسالے زیادہ پیندے نے مربے زیادہ پیندے نے لیکن کدی کسے برات نو نہیں آکھیا بھی آؤ بھائی تبرک کر بولو یار ڈھیر لگے ہوئے نے چاول لگے تے بندے ٹھڈے مارتے ہیں تے منگنے والے نہیں دیندے تے ٹھڈے مار کے لوگوں نے چک کے باہر سٹ دیا مجلس کا چاول کا تھلے دانا ڈگا ہوئے تے پھڑ کے آتے ہیں کچھ ہریا کرو تو تبرک نہیں ہریا یہ تو مطلب تبرک مٹیریل نال نہیں بنتا نسبت نال مہربانی جناب حضرت موسیٰ دے ہارون دے تبرکات سن اس صندوق وچ تبرکات کی سن وہ میں پتہ سنا شاعر شاعر کئی بار ایک شعر بڑا اچھا پڑھتے ہیں کہ حضرت عباس نے فرمایا وہ ناد علی پڑھتا تھا میں خود ناد علی پڑھتا تھا میں خود ناد علی میں حضرت عمران کی ضروریت کا ذکر پہ کر وہ خود ضروریت عمران لو جا پھر میں تھوڑی توجہ حاصل کر دیں اس صندوق کی سی مہربانی تبرکات کی سی 18 تفسیریں کم از کم اہل سنت و جماعتیں میں پڑھ جنہوں نے لکھا ہے کہ وہ موسیٰ دا امام سی ہارون دی جوتی مہربانی فتح کا سامان دیکھ لو جی یہ مطلب ہے کچھ سر ایسے ہوتے ہیں جنہ سے امام آئے تو تبرک بن جاتا کوئی پیر ایسے ہوتے ہیں جنہ سے چمڑے کی جوتی ہے تو تبرک بن جاتی ہے جدھر جوتیاں تبرک بن جائے گا نا ادھر داعش کی اکھان چکھان پا رہے سر اٹھاؤ رہے نال یہ جا اندر ہتھیار نا اندر روحانیت کا ہتھیار یہ وہ کسی کا امام سی موسا کا حضرت ہارون کی جتی سی خالق فرماندا ہے وہ تابوت سکینہ تم سے گم ہو گیا
بڑا کمال جملہ لکھا جی دیوبندی عالم نے. وہ فرماتے ہیں یہ صندوق کو آگے رکھ کے حملہ کرتے تھے, سردار لے کے صندوق کو آگے آگے چلتا تھا, صندوق لے کے سردار آگے آگے چلتا تھا. یہ وری والا صندوق پیچھے ہوتا ہے تو برکات آگے ہوتا ہے. صندوق لے کے آگے آگے چلتا تھا اور اللہ فتح دیتا تھا. فتح کون دیتا سی؟ اللہ. دیکھو گھر سنو, اصل کدی بھی کسی کے سوال کے جواب دھماکہ نہیں کیتا کیونکہ سنو جواب آتے ہیں. اصل مدینہ تو علم اور بابے مدینہ تو علم کے دروازے کو دستک دیتی ہے. اسی دھماکہ نہیں کرتے, اسی دلیل دینا بندے کو دلیل کو نہیں تھا دھماکے دیتے ہیں. لوگ کہتے ہیں اللہ شاہ رکھ دو قریب ہے, کوئی شک نہیں ایتھے اللہ ہوئے آ منہ ہے ایتھے منہ تے آ اللہ اینو آکھو یا اللہ مطلب اوتھے کی لین جاندے ہو تہن آواز پتا گئی ہے کسی کو مدد کری کسی کو مدد کری کسی کو مدد جب لوگ بدنیت ہو گئے تو اللہ نے ان سے وہ صندوق چھین لیا. ہائے ہائے نتیجہ دیا مطالعہ میں. میرا مطلب ہے کہ جب کوئی قوم بدنیت ہوتی ہے اللہ ان سے سرمایہ نہیں چھینتا. ہائے ہائے جب کوئی قوم بدنیت ہوتی ہے اللہ ان سے بیٹے نہیں چھینتا, اللہ ان سے رزق نہیں چھینتا, اللہ ان سے تبرکات چھین لیتا ہے. اے جنیاں بندیاں نوں داعش کول ڈر پیا ہوندا تلے بہ کے سوچن کدھر ساڈے کول تبرک تے نہیں کھسدا. اے صندوق بھی تبرک سی تے وچ بھی تبرک سی. صندوق تبرک کیوں سی؟ علماء نے لکھیا وہی صندوق تھا جس کو موسیٰ کی ماں نے موسیٰ رکھ کر دریا کے حوالے کیا تھا. یہ صندوق اس لیے تبرک بن گیا تھا جس کے صدقے میں اللہ فتح دیتا تھا, کہ یہی وہ صندوق تھا جس نے چند دن دریا کی لہروں سے نبی کو محفوظ رکھا. جہاں دریا کی لہروں تو نبی کو محفوظ رکھے وہ تبرک ہے, جہاں 17 سال عرب کے مشرکہ تو محمد کو محفوظ رکھے علی کا پیو تو محفوظ رکھے. سبب نو اگے رکھی دے, تو سبب دا چوتھا نمبر نہ ہڑے نہیں ہجے نہیں.
بالکل میرا کوئی خفیہ اتنے کاروبار نہیں, تھی آرام سعودی عرب کو پیسے زیادہ نہیں, جہاں کو پیسے زیادہ ہو نو کڑی آئے سب تو پہلے لینا, پیسے زیادہ ہو نو گی آئے سب تو پہلے لینا. تشریف لایا میرا خیال ہے کہ مینو چھڈ لینا چاہیے, ویسے میں ایک منٹ میں کدی بھی نہ کھلوتا, ایک منٹ نہ کھلوتا. خدا کی قسم میں تو جاننا تھی بڑے بے لحاظ ہو, جہاں سنگا کی مرضی تو غیر ممبر سے آیا ہوئے تھی لان تو نہیں کر سکتے. سعودی عرب کو پیسے زیادہ نا سارے پیسے والا بندہ گڈی نو آئے تو پہلے لینا, گڈی نو آئے تو پہلے لینا, کپڑا نو آئے تو پیسے والے پہلے لینا. غریب تک آ گیا ہوگا سستا ہو گیا, غریب ادو لے گئے شہ وہ سستی ہو جائے, نو شہ آئے تو امیر سب تو پہلے لینا. جہاز امریکہ نئے بنا تو سب تو پہلے پھر پاکستان لینے کہ سعودی عرب والے, سعودی عرب والے ٹینک چنگے بنا تو سب تو پہلے انہیں لینے. اچھا ہر شہر سب تو پہلے وہ لیتے پیسے والے پیتے اور کما لے کہ سانو آگے فوج پہ جاؤ, جدو آگے سانو اگر فوج پہ جاؤ فوج پہ جاؤ, اصا بینڈ بنایا فوج پہ جاؤ فوج پہ جاؤ فوج پہ جاؤ, بینڈ ساڈا پیسے لائیے کر چڑیے پیسے لیے کر چڑیے ہاتھ موتی حیران کی گل نہیں. ان کو فوجی بھی ہیں اصلہ بھی چل گیا جانا ہر شہر کو سارے کو پیچھے وکیل آتا ہے سارے کو فوج کیوں منگتے ہیں, میں ایک دم وکیل پاس بیٹھا ایک دم میں اس انداز میں آخیا وہ سارے اپنا کام چھڑ کہنے لگے یہ سارے کو بھی فوج منگتے میں کہ صرف میں نے پتا سارا پنڈ اس گل سے لایا ہوتا ہے کہ تم آخ کدی نہیں
قرآن بھی چک جائے جی کدی نہ. وہ جس بندے نے سارا پنڈ مگر لایا ہوئے وہ کامیاب ہو جاتا کئی بار, تھانے دار بھی آتا. اصل چ پولیس کے خلاف اسی نہیں ہونا چاہیے. پولیس میں جدو لوگ جا کے آتے نا اتنے فساد کا خطرہ ہے, وہ مجلس فساد کے خطرے کی وجہ تو ڈکتے ہیں. اسی سمجھنے ہیں مولا دے منکر وہ اللہ جو بندے ہوئے جتنے جا کے بندے جو دس آخ نکلی پنڈ کے پنچایتی بندے پہ اتنے فساد ہو گیا ہے, وہ پھر فساد جتنے واسطے بچارے آ کے منع کرتے ہیں کہ اتنے فساد نہیں. وہ پھر جتنے یہ سمجھ پولیس کو آ جائے کہ اتنے فساد کا خطرہ ہے اتنے پھر ڈک چڑھ دے. وہ جس بندے سارے پنڈ میں مگر لایا ہوتا نا تھی آخو کہ اتنے کدی نہیں ہوئی اتنے پھر اگوں بھی نہیں ہوئے گی. تھی یقین کرو بابا جی میں بارات تے گیا تھلے اتر کے پورے پنڈ تے میں ویکھیا تے علم کوئی نہ نظر ہے تے میں ایک پکوڑے والے نوں پچھیا میں کہ بھائی جی ایتھے مومن کوئی نہیں ہو سکیا اجے تک تے اللہ دا شکر. اللہ اکبر ایسے ایسے واقعات بھی ملنے شروع ہوتے آؤں دے کو رہنا نہیں تھا فکر نہیں کرنی ساڑے سے اندر کانفیڈنس ہے اور سب کانفیڈنس دا نام ولایت ہے بندہ جی سارے پنڈ نو لایا ہوا وہ برف والے پٹے تھے ایتھے سگڑ لا کے ایتھے نہیں اچھی سی نہ سی لت کبھی سچی لاتے رکھ کے وہ بیٹھا ہوتا پھر انہوں کو بندہ جا کے پوچھے نا بھی پنڈ چ کی پیا بنتا ہے وہ پھر گول انج نہیں چاڑ جا وہ پھر انج چاڑ جا نال کی آتا میرے کو ویکھا ویکھا یہ نہیں ہوں مجلس یہ نہیں ہوں اگوں بھی نہیں ہوتی یہ مثال میں دینا نا یہ مثال اس طرح سے پرانے زمانے چ ٹھپے لوا کے نہ تیا بنا دے سن نہ اتنے موتی لا یار فل شروع ہوتے سر نا بنا وہ پرانے زمانے چاہیے بیٹیاں سر شادی ہوتی سی نا وہ دئی اج کل تو خیر باپ آنا نا پتر انیا آنے کی لوڑ نہیں چلا گے جا کے ٹرک کھلارا گے سارا سر جیل لد کے لے جا گا ویسے یہ جا کر پرانے انیا نہیں سر تیوں کرنا چاہتے انہوں کا خیال سے شادی تو پہلا پہلا 14 معصوماں دے نام لکھے شادی تو پہلا پہلا 12 امام دے نام لکھے مجلس دے موتی پروج دے مثال دا ٹھپا تڈے چ لگ گیا تو موتی ترے پرو کے تڈے کو 2 منٹ اچ اجازت لین لگا اج تے میری مجلس دا حاضری ہو گئی علامہ دی روح قبول فرمائے آئمہ اہل بیت قبول فرمائے میں اپنی حاضری اے ویکھو جی 4 ٹھپے لگے وہ چٹکی مار کے آتا یہ نہیں ہوتی اگوں بھی نہیں ہوتی میں روح ناصر عباس کو آزاد لین لگا سال اٹھاؤ پوری زندگی میں جس محنت کی تھی میں دس سال سال وہ دنیا تو پردہ پوش ہوا ہے دلائل اجے بھی موجود ہیں مذہب اجے بھی موجود ہے وہ سارے ٹوٹ جانا کہ وہ رو ہی کوئی نہیں پہلی گل آتا یہ نہیں ہوتی اگوں بھی نہیں ہوتی مہربانی پہلا چھپا وہ کان چ کوئی آ کے آخے ہوں دیا پی سواد نہیں لیا میں پیانا وہ پیانا چٹکی مار کے یہ نہیں ہوں وہ کان چ کوئی بندہ آ کے ہوں دیا پی تو اگوں بھی ہوے گی وہ بندہ پریشان ہوئے گا کہ نہیں ہوے گا وہ تریجی گل پوچھتا ہے یہاں کتوں سوا بنا کے سارے نے عرب وچ لوٹی ماری
شان بھی رہے گا، تیرا قرآن بھی رہے گا، تیرا اسلام بھی رہے گا. کیوں؟ ہم نے تو تجھے کوثر عطا کیا. ساری مجلس کا 48 منٹ ہوگا، نہیں اچھے اچھڑنا چاہنا ساری مجلس کا نچوڑے میں کہ دینی دین خدا کے تحفظ کے سبب کا نام ہے کوثر. ساری زندگی ناصر آباد صاحب دستے رہنے نا کہ دین اسلام کی بقا کے سبب کا نام ہے کوثر. مقدیت تیرے تے میرے تے نہیں، رکھ قرآن تے ہاتھ کوثر کی ہے. جن وجہ تو نماز پڑھ کی ہے، جن وجہ تو روزہ پڑھ کی ہے، جن وجہ تو حج پڑھ کی ہے، جن وجہ تو تیری تبلیغ پڑھ کی ہے، جن وجہ تو مسجد جلدا ہوا کرے، وہ سبب کیا ہے؟ کو سوا کو دیکھا جائے تو نہ نہر ہے، نہ دریا ہے، نہ حوض ہے، وہ صرف فاطمہ ہے جس کی وجہ سے نبی کا دین باقی ہے. اس کا مطلب ہے زہرا ہے سبب، زہرا ہے سبب، زہرا ہے سبب. وہ جڑا بندہ ہوتا سی نہیں ہون دینی، ان بانی تو گسا لے جا سبب سے چڑھ جائے. ہوں پتا لگے بتول کی دشمنی کیوں. جو کہنا میں خاموشی نہ سنا گا، ایڈا آدی صرف میں ہے انج تسا جانا میری گل سن کے چل کے جانا، میری گل سن کے جانا. انہاں کہ پنجی سن کے جانا. لو جناب ایک بندے دی گل سنانا، لمبی تقریر دا ٹائم کوئی ایک دا چوں دی نہیں. ایک اونے حضرت علی دے خلاف ایہ گلاں کیتیاں تے ولایت دے خلاف پہنچ گیا. ہائے ہائے جدوں چپ ہویا او تے بکواس بند ہوئی تے صدقے امامت کھلے. امام حسن علیہ السلام نے ارشاد فرمایا، اس کا مطلب ہے کہ تو میرے باپ کی ولایت کو نہیں مانتا. کہنے لگا نہیں مانتا تو نہیں میں ماننا. حضرت امام حسن فرماتے ہیں آپ مجھ سے بھی سن لیں، کوئی تجھ جیسا میرے باپ کی ولایت کو مان نہیں. میرے باپ کی ولایت کو مان نہیں سکے گا اور میرے باپ کو تجھ جیسوں کی ضرورت بھی نہیں. وہ سکے گا تسی میری کرو، میرے جیسے بھی کیوں کر دو. فرمایا جب امام بولتا ہو کائنات میں تیرے میں نام نہیں آیا، میں ہدایت کروں. کیوں کیوں میرے جیسے میرے باپ کی ولایت نہیں منو گے؟ حضرت امام حسن فرماتے ہیں جس میرے نانے نو آبتا رکھے سی وہ تیرے ہی ابا جا. سار اٹھاؤ یار، جس میرے نانے نے پہلی باری آبتا رکھا تو انہیں کوئی نہ کوثر دی آیت ماری. اللہ فرمایا با
کرتا تیرا دشمن پہ اولاد آئے گا کہ تو اللہ فرمایا میرے حبیب فکر مت رہی، انہوں کہہ دے ان شانیہ کہو